یہ فون منا پریشان کو۔ اللہ کو خیری بیارا۔ خدا دیم پیسر اسپیتی بتا۔ زاک کہ منا بیتے ما شریں ایکزیوے زرتگا نوکیں ماڑی کلندے۔ گڑا واجہ من لک کردن۔ بس کن جان دم دی برو، واجہ دیتے نے گاڑی اندر کنے پارک کن تو بس کن ابرے۔ کلامی کودا بجا دپ دیمی گئیں تا بارے گاڑی زیری ہیں نا۔ واجہ، یہ واجہ 5 کروڑ نہ ہے، میں کردار پہنچے ہو۔ من لک کردم نے موٹا۔ جان بس کن ابرے۔ لک کلدار پہ تو چوش وازی نہ کنے، واب تو ترا۔ او، لک کلدار ما تو وابا نہ ایتا۔ شر واجہ، چٹتگے تو ہچ پریشان بی۔ او گندے منی کار نہ کو، اگاں ما ترا گڈ گڈ نہ کو۔